ناظرين خبرن ۽ اپڊيٽ جي سلسلي کي اڳتي وڌائيندي خبر شامل ڪنداسين. ضلع رپورٽر ڄامشورو محمد ظفر سيوهاڻي سيوهڻ ۾ ڀٽو ويلفيئر آرگنائيزيشن جي مرڪزي چيئرمين محترم عبدالحميد ڀٽو صاحب جي هدايت تي ڊويزنل صدر circle Hyderabad Khamiso Khan Bhutto ۽ divisional information secretary Alhajayario Bhutto جي اڳواڻي ۾ ڀٽو محله سيوهڻ شريف ۾ امان الله ڀٽو جي رهائشگاهه تي هڪ اهم گڏجاڻي ٿي گذري، جنهن ۾ ضلعي آرگنائيزر محمد ملوڪ ڀٽو، پروفيسر محمد الياس ڀٽو سميت ڀٽو برادري جي امان الله ڀٽو، صحافي حبيب الله ڀٽو، ذوالفقار ڀٽو، حبيب الله ڀٽو، ريسٽ هائوس وارو محمد ناصر ڀٽو، نويد احمد ڀٽو ۽ محمد اياز ڀٽو سميت ڀٽا برادري جي نوجوانن شرڪت ڪئي. گڏجاڻي ۾ ڀٽو ويلفيئر آرگنائيزيشن جي ميمبر سازي سميت مختلف معاملن تي غور ويچار ڪيو ويو. ان موقعي تي ڊويزنل صدر خميسو خان ڀٽو ۽ الهجياريو ڀٽو سيوهڻ جي ڀٽا برادري کي مخاطب ٿيندي چيو ته اسان جي هن تنظيم چئني صوبن ۾ ڪم ڪري رهي آهي. هن تنظيم جو مقصد ڀٽو برادري کي پاڻ ۾ متحد ڪرڻ ۽ ڏکي توڙي سکي وقت ۾ هڪ ٻئي جو ساٿ ڏيڻ آهي. هنن وڌيڪ چيو ته ڀٽو برادري جي نوجوانن کي گهرجي ته اڳتي اچي ۽ ڀٽو ويلفيئر آرگنائيزيشن ۾ پنهنجو فلاحي ڪردار ادا ڪن.